وشات کناں مارا چاروکاں بریک ءَ چہ رند، چونکہ بریک ءَ ساری ما گپ تران کنگ ءَ تو مئے گوما سینئر احوالکار ریحان دشتی گپ تران کنگ ءَ، شما گپ گوش داشتاں۔ تو ما گپ تران ءَ مروچی کہ سنا بلوچستان ءَ فشریز کہ صنعت ءِ بلاہیں صنعت ءِ گوشت کناں، پرچا کہ ماہیگیر ءِ صنعت پاکستان ءِ مستریں صنعت بلوچستان ءِ، بلکہ دنیا ءِ شتریں ماہیگ ادا چہ در کیت۔ تو مرچی آ زبو حالی ءِ شکار ءَ آیا آئی ءِ وجہ چی ایں؟ حکومت ءِ بے دلگوشی ایں، عدم توجہی ایں، چے سبب ایں کہ مروچی اے صنعت چو دیمروی کنگا نہ ایں؟ تو ایشی سرا ما گپ جنیں، مئے گوں ہمراہداری کنگا بلوچستان نیشنل پارٹی ءِ سینئر راہشون ایڈوکیٹ آغا حسن بلوچ صاحب۔ السلام علیکم ایڈوکیٹ آغا حسن بلوچ صاحب۔ وعلیکم السلام۔ جی واجہ، باز منتوار آغا صاحب، شما وہد دات، ما مروچی گپ تران کنگا بلوچستان ءَ جو یک باز اہمیں اور مزنیں کہ استنا صنعت ءِ فشریز ءِ، بلے مروچی آ زبو حالی ءِ شکار ءَ، آ تباہی ءِ نیمگا روگ ءَ ایں، ایشی ءِ بنیادی سبب و اسباب شما چے گوشت کنے؟ واجہ کہ تو ایش انت کہ یعنی واجہ مرچی کہ پروگرام شمئے ماہیگیری متعلق، شعبہ متعلق، یقیناً بلوچستان ءِ یک بلائیں کہ بحر بلوچ کہ آئی 650 کلومیٹر انت اور اے بلائیں کہ علاقہ کہ آ بلوچ دگہ اچے سمندر ءِ بحر بلوچ انت، تو آدا کہ ماہیگیری انت کہ آ ہزاراں سالانی سرا آوانی تاریخ میت انت اور آ ہمے علاقہ نشتگ انت اور آ بلوچستان ءِ ہما بحر بلوچ ءِ حفاظت ءِ واسطہ ہر وہدا وتی جہد کرتا و قربانی داتا، لیکن وتی وطن ءِ واسطہ آ پد نہ بوتا۔ تو یقیناً مئے ماہیگیر بلوچ نے ہما کہ مرچی زبو حالی انت اور آئی مشکلات انت، آ انتہائی باز زیادہ بیگ انت۔ اے مشکلات تو معاشی اور معاشرتی طور پسماندگی شکار انت اور مختلف قسم سماجی مسائل ہم شکار انت۔ مرچی یعنی ایک شمئے انٹرویو، ایک مرچی شمئے پروگرام اشتگ ات، اے مئے خاطر انتہائی عامل ایں۔ پرچے کہ ما ہمیشہ مئے لوٹ بوتا بلوچستان نیشنل پارٹی ءِ، ما ہمیشہ بلوچ ماہیگیر ءِ واسطہ آئی معاشی اور معاشرتی مشکلات حل کنگ ءِ واسطہ ہمیشہ بلوچستان نیشنل پارٹی ءِ توار چست کرتا اور مئے کوشش بوتا کہ آغا حسن صاحب، بالکل، بلوچستان نیشنل پارٹی ءِ توار چست کتا، اے تو گپ بالکل شما صحیح گوشگ ءَ، توار تو چست کنگ لوٹی، پرچا کہ اے انچیں اے صنعت ءِ، پورا دنیا ءِ درستاں چہ مستریں کہ سنا تیابی کشک، اے بلوچستان ءِ، خاص طور پر بحر بلوچ ما گوشگ ءَ۔ تو واجہ ادا کہ سنا حکومت سالانہ اے ماہیگیراں چہ مزنیں حسابے ءَ فیسانی مدہ، لائسنس ءِ مدہ، دگہ جو سنا بازیں مدے ہستاں، آیانی مدہ لکھاں کلدار زر زیری، بلے ظلم و ستم اش انت کہ یک نیمگے حکومت چہ اشاں بلے حسابا زر زوری، بلے دومی نیمگا ما چاریں کہ ادا غیر قانونی ہما ماہیگانی کہ اسمگلنگ ءِ آ وتی عروج ءَ اور غیر قانونی وڑا مزنیں حسابے ءَ کہ سنا اے آبی کہ سنا وسائل ءَ چہ اے مزنیں حسابے ءَ اے ماہیگ گرگ توکے اور ڈنی ملکاں کہ سنا اے اسمگل کنگ بوگا ایں، بلے حکومت یا محکمہ فشریز ءِ نیمگا چہ ہچ وڑیں کاروائی کنگ نہ بئیگا، انچو لگی کہ آ خاموش تماشائی ایں۔ شما چے سرپد بئے کہ آیا چیا چوشیں، مطلب خاموشی اختیار کتا اے محکمہ ءَ؟ واجہ بالکل شمئے گپ راست ءَ، تمامیں گپاں دیما برگا اتنت کہ شما ہمے گپاں جتے۔ بالکل ہما کہ غیر قانونی شکار انت یا ٹرالنگ انت یا غیر قانونی طریقے سرا کہ شاوانے کہ ماہیگیر ءِ ہما نسل کشی ہم بئیگ انت۔ تو مئے ہر وہدا مئے بلوچستان نیشنل پارٹی ءَ صوبائی اسمبلی تا، مختلف پلیٹ فارم انت، احتجاج کرتا، پریس کلب انت، پریس کانفرنس کرتا اور ماہی کہ ماہیگیر کہ اتحادی بوتا، آئرا ما پولیٹیکلی ہم سپورٹ ہم کرتا، آوانے مئے سپورٹ ہم کرتا۔ آ وقت کہ حبیب جالب صاحب زندگ ات تو ماہیگیر نے ایک بلائیں وفد کوئٹہ ءَ داتت 2009 ءَ تا۔ تو آواں باقاعدہ دا مختلف آفیشل، سیکرٹریز فشریز اور ڈائریکٹر فشریز اور باقاعدہ ایشان وفد ملاقات کرتا اور ماہیگیر جملہ مسائل نے واسطہ ما یعنی حبیب جالب شہید بیچارہ ادا باقاعدہ چست کرتا، توار چست کرتا اور ہما ڈیلیگیشن کہ آتت آئی باقاعدہ ہر طریقے سے مارا سپورٹ کرتن، مئے پارٹی سپورٹ کو اور مئے پارٹی آوان استا جہد ءِ خاص طرح پریس ءِ، میڈیا ءِ تہ درائیں چیزاں توار چست کتا۔ اے حقیقت ہے کہ مئے بلوچ ماہیگیر یا صنعت بالکل تباہی دانہ ءِ سر بوتا۔ آئی مستریں وجہ ایش کہ مرکزی حکومت باقاعدہ یعنی پرچہ کہ ایشی ہمے ڈومین اے ٹائما کہ ایشی 18ویں ترمیم ءِ رندا، اے رندا تو اے گورنمنٹ بلوچستان یا ہما کہ کمے آئینی طورا یعنی صوبان کمے اختیار رستے۔ لیکن مرچی ہم اے درائیں یعنی اختیار رسگ ءَ پد مرچی ہم پورٹ اور شپنگ یعنی مرکزی حکومت ہما پاورز ایکسرسائز کنگ ءَ انت۔ تو ہمیشہ اے بوتگ کہ مئے بلوچ، بہرے بلوچ یا بہرے، یعنی مئے ہر طبقہ ءِ فکر بوتگ کہ بلوچ چہ ہر طبقہ تعلق داشتگ، لیکن آوان ءِ رائٹس ءِ حوالہ وقت ہم کس جست سوچ نہ کرتا، آوان پروٹیکٹ نہ کرتا۔ تو ما ہمیشہ ہمے لوٹ بوتگ کہ غیر قانونی ٹرالنگ یا شکار، اے کہ ماہی گیری نسلام تباہ کنگ ءَ انت، تو ایشی سرا پابندی جنگ بیت۔ ایشی سرا ہمے مئے ایفرٹس ہمے بوتاں۔ نوں شمئے پروگرام ءِ توسط ءَ ما بالکل اے یک شریں پروگرامے اور ایشی حوالہ بلوچستان نیشنل پارٹی ہر وہدے ہمے جدوجہد کنت اور ہر وہدے ہمے توار چست کنت اور آغا حسن صاحب، بالکل، توار تو چست کنگ لازمی ہے، بالکل بیگ لوٹی۔ ما شمارا یک بین الاقوامی ریسرچ چیزے گوشت کناں کہ آ ایش انت کہ یک انٹرنیشنل ریسرچ ءِ مطابق بلوچستان ءَ سالانہ 6 لکھ میٹرک ٹن، 6 لکھ میٹرک ٹن کہ است نا آبی وسائل کہ ایشانی کل مالیت 6.5 ارب کلدار ہے۔ او بحر ہند ءِ مقابلہ ءَ بحر بلوچ ءِ کہ است نا ساحلی پیداوار چار گنا گیش ایں، زیادہ ایں۔ او ہمے وڑا دنیا ءِ دگہ ساحلانی مقابلہ ءَ پیداواری ہما قابلیت ایں، آ بلوچستان ءِ بحر بلوچ ءِ 10 گنا زیادہ ایں کہ آ دنیا ءِ دگہ ہما سمندری کہ است نا ہما تیابی دمگاں آیاں چہ 10 گنا زیادہ ایں۔ چو اگر بلوچستان ءِ اے صنعت ءِ سرا خاص طور پر توجہ دئیگ بوتنے، گڑا شما چے سرپد نہ بیت کہ بلوچستان مرچی وتی پادانی سرا اوشتاتگ ءَ کہ انچکیں بلائیں جو ما انٹرنیشنل ریسرچ ءِ بابت ءَ شمارا گو کہ مروچی آ آپ لاپ نہ بیتگ ءَ بلوچستان چہ اے صنعت ءَ فائدہ چست نہ کت نہ کتگ ءَ؟ واجہ، بلوچستان ءِ کہ جیو پولیٹیکل بلوچستان ءِ بلائیں امپورٹنس ءِ، بلوچستان ءِ ہر حوالہ ءِ ملک ءَ، یعنی معاشی طور ءَ یا اکنامیکل طور ءَ اسٹرانگ کنگ ءِ کوشش کرتگ ءَ۔ لیکن مسئلہ اے بوتگ کہ توجہ دیگ نہ بوتگ، مرکزی حکومت ءَ توجہ نہ داتگ، صوبائی حکومت ءَ توجہ نہ داتگ، ایشاں مئے مخلوق ءِ حیال نہ اشتگ، مئے مخلوق ءِ صنعت ءَ یعنی مختلف کہ ماہی گیری صنعت ءَ آئی حیال نہ اشتگ، یا دومی کہ مئے قدرتی وسائل انت، ریسورسز انت، آوانی حیال نہ اشتگ۔ نوں ہمے سائندہ قسم مثال ءَ یعنی کہ گولڈ، کاپر گولڈ یعنی برگ انچیں سال بوتگ، لیکن 2% آئی سے بلوچستان ءَ ملیت ءَ۔ باقی درائیں چیز لوٹ مار جاری انت۔ تو اے بالکل شمئے گپ یعنی بالکل درست انت۔ یقیناً اے باید بوتن اگہ اے صنعت ءِ تہ خیال دئے یعنی بشتن یا اے صنعت ءِ باقاعدہ طور ءَ یعنی ہمے صوبائی محکمہ فشریز یا سیکرٹری فشریز یا ہما کہ منسٹر گوستگ انت، آئی تہ یک شریں پازیٹیو پلاننگ جوڑ کرتن۔ تو بازیں یعنی مئے ماہیگیر نے فشریز ءِ واسطہ ایر کتگیں بجٹ ءِ آؤٹ کم پرچہ نہ ایت؟ فشریز ءِ واسطہ ایر کتگیں بجٹ ءِ آؤٹ کم ہم پرچہ ما نہ گندگ ءَ، جو کہ بجٹ کہ رو گار بی، لیکن ما ایشی ما رزلٹ ءَ فشریز ءَ یا اے صنعت ءِ تہا نہ گندگ ءَ یا کہ ماہیگیرانی کمکیں زند ءِ حوالہ چہ بدل بوگ ءَ ما نہ گندگ ءَ۔ آخر اے زر لیپس بیا یا ورگ ما چے شما سرپد بئے؟ جی، ایک تو ایشی لیپس ہم بین، پدا ورگ ہم بین، پدا 4.5 سال کہ 5 سال کہ حکومت کرتے، صوبائی حکومت ایشان، مختلف وزیر اعلیٰ اتن ایشان حکومت کو، ایشان باقاعدہ بالکل بلوچستان بلوچ یعنی مفادات ایشان ترجمانی نہ کرت، بلوچستان مفادات نہ دیستنت، صرف ایشان نااہلی اور کم صلاحیت ہمے وجہ بوتا کہ پیسہ لیپس ہم بوتگ انت اور زر ورکائی ہم بوتا اور کرپشن بیگا کرپشن ہم بوتا اور اے مردم ہما صلاحیت نہ دارنت کہ بلوچ ماہیگیری بارہ جست کننت یا ہما قومی جذبہ ایشان تہ نیست یا عوامی خدمت جذبہ ایشان تہ نیست۔ شمے وجہ بازیں چیزیں بعد مشکلات در جب پیش بلوچستان نیشنل پارٹی ءِ دو عامیں مردم۔ بلوچستان نیشنل پارٹی ءِ دو عامیں مردم بازیں وہداں چہ اے دمگا چہ ہما گچین باں، یکے حمل کلمتی ایں، دومی نیمگا عیسیٰ نوری۔ تو شما چے سرپد بئے کہ آیا اے مردم بلوچستان نیشنل پارٹی یا اے مردمانی سرا اے ذمہ داری نہ بیتا کہ آیاں اے محکمہ ءِ نیمگا یا اے صنعت ءِ نیمگا توجہ بداتیں، بلے توجہ دئیگ نہ بیتا، ما اے حوالہ چہ ما ہچ وڑیں گامگیج نہ دیتا، چے وجہ بیتا اشی؟ ایش کہ مئے پارٹی ایم این اے، مئے پارٹی ایم پی اے، ایشاں باقاعدہ طور ایشاں، یعنی صوبائی حکومت ایشاں 4 سال حمل کلمتی ءِ فنڈاں ایشاں منجمد کرتت، روکتت انت، ایشاں فنڈز ریلیز نہ کنگ ءَ انت۔ ہمے رنگ مئے پارٹی سروک اختر جان مینگل ءِ فنڈز ریلیز نہ بیگ ءَ انت۔ تو اے سیاسی انتقامی کارروائی ہے۔ اور جہاں تک سی پیک کہ ہما تے میٹنگز بیگ ءَ انت، ایون ہمے میٹنگز انت، مئے ایم پی اے، ایم این اے کہ شما علاقان منتخب بوتگ انت، آوان ایشان باقاعدہ یعنی کالز نہ کرتا، میٹنگ ءَ انوائٹ نہ کرتا۔ تو اے چیز، اے بلائیں چیز انت، ایشان باقاعدہ نظر انداز کرتا۔ اور ہما ٹائما ایک نام نہاد سو کالڈ نیشنلسٹ گورنمنٹ بوتا، پدا لیگی گورنمنٹ بوتا، لیکن ایشان ہما کہ مخلوق مینڈیٹ آوان احترام نہ کرتا، بس وتی جسٹ وتی صرف حکومت چلائینتا، کرپشن کرتا، زر وراکائی بوتا، کمیشن خوری بوتا، ماہیگیری صنعت بوتا، دگہ بلوچستان ءِ اجتماعی بلوچ مسائل بوتگن، جملہ مسائل بوتگن، آئی بارہ جست نہ کرتا۔ اچھا، آغا حسن صاحب، انچو کہ، آغا حسن صاحب، انچو کہ شما گوشگ ءَ کہ بازیں ما انو سی پیک ءِ ما اگاں گپا بجنیں تو سی پیک ظاہر ہے کہ آ گوادر خاص بلوچستان، پاکستان، بلکہ دنیا اور خاص ما گندے کہ آ گوادر ءِ کسنا آ سر ءِ تاج ہیں، بلکہ بلوچستان ءِ سر ءِ تاج ہیں۔ تو گوادر ءَ بگر داں کہ تئی گڈانی ءِ تیاب دپی دمگانی جو سنا ہزارانی حساب ءَ خاندان کہ استنا اے ماہیگیری ءِ صنعت ءَ گوں ہمگرنچ آں اور مروچی ما گندگ ءَ ایں کہ آ ہما کوہنیں طریقہ ءِ مطابق، ہما روایتی طریقہ ءِ مطابق کہ استیں آ ماہیگ شکار کناں جو کہ آ ناکافی ایں۔ چے شما سرپد نہ بئے کہ اگر آؤکیں گورنمنٹ کہ استنا یا بلوچستان نیشنل پارٹی بھی یا دگہ، تو اشانی کہ استنا ہما دیمروی ءِ واسطہ، اشانی ہما صنعت ءَ مزید شر کنگ ءِ واسطہ ہما اسکول، وانگ زانگ، یونیورسٹیز یا انچیں ٹیکنیکل کہ استنا ڈپارٹمنٹ جوڑ کنگ بہ باں تاکہ اشانا جو شری ءِ سرا اے بابت ءَ، صنعت ءِ بابت ءَ سرپدی دئیگ بہ باں۔ بوت کنت چو شما سرپد بئے؟ کل واجہ ایش باز شریں کویسچن ات شمئے۔ یقیناً مئے پارٹی مینیفیسٹو ہم ہمیش انت کہ بھائی بلوچستان ءِ کہ ہما اے بیسک فیسلٹیز انت کہ عوام دئیگ نہ بئیگ انت، آئی تہ ماہیگیری نے یا ماہیگیری صنعت ءِ واسطہ ایک شر پازیٹیو انت، مثبت تبدیلی آئی تہ کارگ، ریفارم کارگ اور جدید بنیاد ءِ سرا آوان سوار کنگ ماہیگیری نے مسائل مشکلات آنے یا ہمے کہ صنعت ءَ وابستہ ہر چی ایک ریفارم ءَ کہتے آرا ما کارنے تاکہ ماہیگیران شر طریقے سرا ایک پازیٹیو زندگی انت، ایک شر مختلف، یعنی پازیٹیو تبدیلی بیتے کہ آ معاشی و معاشی طور اسٹرانگ بینت، ساؤنڈ بینت، آوان مشکلات حل بیت اور صنعت دیما بروت اور جدید بنیاد ءِ سرا استوار بیت۔ باز باز منتوار آغا حسن ایڈوکیٹ صاحب، شما کسنا مارا وہد دات و اے بابت ءَ شما گپ جا کہ لازمی کہ اے صنعت کسنا دیمروی دئیگ بہ بی۔ مئے گپتران برجاہیں، چونکہ آغا حسن بلوچستان ءِ کسنا نیشنل پارٹی ءِ راہشون، آئی شما گپ گوش داشتاں کہ اے صنعت ءِ دیمروی اژدری انت۔ تو مئے گپ برجاہیں، منظوری دے بریک۔